وابن عمه وخليفته عليا أمير المؤمنين، علی بی صلوات دا بھائیوال ہے۔ وعلى سيدة جليلة مخدومة محرومة مقدسة طاهرة مطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا والمغضوبة جهرا سيدة نساء العالمين صلوات۔ کہیں کہیں ویلے دور محمل توں رہ ونڄے آ پیو صغریٰ دا۔ آؤ بھئی پا کے موقع محمل وچوں منہ ݙیکھے آ بھیݨ۔ بھیݨ بھرا۔ کل میں اتھائیں چھوڑا ہئی، دھی ݙیہدی کھڑی ہئی، پیو ٹر پیا۔ رووݨ آلیو، سارے راہ حسین بھیݨ دے محمل دے سامݨے اپݨا گھوڑا ٹور۔ ایݙا وݙا پنڈال ہے، کوئی میݙے کول پچھے آ، حسین بھیݨ دے محمل نال گھوڑا کیوں ٹور؟ بندہ ہک ݙینہہ کٹھا تھیوے، مزاج دا پتہ لڳ ویندے، ساکوں چوتھا ݙینہہ پڑھدے من۔ میں مطمئن تھی کے پڑھندا دیاں، حسین گھوڑا ایں واسطے نال ٹریندا ہئی، گھوڑا اڳاں ونڄے ہا، بی بی آہدی ہئی، حسین میݙے ساہ رکدے وے۔ حسین توں نظر نہ آویں، میݙے ساہ رکݨ پئے وے۔ کہیں کہیں ویلے دور محمل توں رہ ونڄے آ پیو صغریٰ دا۔ آؤ بھئی پا کے موقع محمل وچوں منہ ݙیکھے آ بھیݨ۔ جی بابا۔ تیرے سوہݨے آنسو آ ڳن۔ پا کے موقع محمل وچوں منہ ݙیکھے آ بھیݨ۔ بھیݨ بھرا۔ جی بابا۔ پا کے موقع محمل وچوں منہ ݙیکھے آ بھیݨ۔ گرمی ݙاڈھی ہئی، بھیݨ ݙیہدی ہئی، حسین دے چہرے تے پسینہ۔ جی بابا۔ آہدا پیا ݙیکھ پسینہ ویر دے منہ تے، دل ݙکھیا آیا ہݨ دی ماں دا۔ آکھیا میݙے چمن امید دا گل نازک ناویں گرم موسم دے۔ آہا، تیݙے سمجھݨ توں صدقے یار۔ جی بابا، لکھ دفعہ ولا پڑھاں۔ ݙیکھ پسینہ ویر دے منہ تے، دل ݙکھیا۔ جیو بابا۔ نہیں بابا، نوکر۔ ندی ماں دا، میݙے چمن امید دا۔ ہائے گل نازک ناویں گرم موسم دے۔ جیو بابا۔ نوکر۔ میݙے چمن امید دا گل تازہ ناویں گرم موسم دے۔ بی بی آہدی اے وس لڳدا تیکوں چادر ہیٹھ لکاواں ہا۔ صدقے۔ مکے پہنچن۔ حسین روندا ہویا بھیݨ دے خیمے آئے۔ بھیݨ آہدی ہے، کتواں ݙینہہ ہے میں ݙیہدی ہاں۔ اچھا، میں لکھ دفعہ پڑھدا رہواں۔ کہیں کہیں ویلے دور محمل توں تے رہ ونڄیا پیو صغریٰ دا، پا کے موقع محمل وچوں منہ ݙیکھیا بھیݨ، بھیݨ بھرا۔ اڄ دا مصائب چھوٹی اولاد آلے تہاݙے حصے دا۔ ݙیکھ پسینہ ویر دے منہ تے دل ݙکھے ہا۔ آہا۔ جی بابا۔ ندیمہ دا میݙے چمن عبید دا۔ گل نازک ناویں گرم موسم دے۔ اللہ پاک وسدے رہو۔ ملنگ بابا خدا نہ رہو یار۔ جی ابا۔ رنی ہے حسین، چوتھا ݙینہہ ہے۔ ݙیہدی ودی آں، لک لک ودا رونے۔ سید رونے، آہدے عالیہ، جیڑھی پوزیشن ہݨ بݨ ڳئی ہے، نانے دا دین نہیں بچدا۔ کیویں؟ بھیݨ دے ڳل اچ ٻانہیں پا کے آہدے عالیہ، نانے دیاں جنگوں یاد ہوسن؟ بی بی آہدی ہے، یاد ہن۔ میݙے نانے نال کتنے علی ہوندے ہن؟ بی بی آہدی ہے، ہکو بابا علی۔ فتح کیندی؟ یقیناً نانے دی۔ سید آہدے، میݙے نال پئے ویندن چار علی۔ کیڑھا کیڑھا؟ سید آہدے، پہلے پہلے حنفیہ بھرا۔ بی بی آہدی ہے، سچ آکھئی؟ ݙوجھا کیڑھا علی؟ سید آہدے، سچ پچھدی ہیں؟ ݙوجھا عباس۔ ٻیا کون پیا ویندے؟ سید آہدے، تریجھے نمبر تے میݙے نال میݙا مسلم بھرا، میݙا علی ہے۔ توں چپ کر ڳئیں۔ سید رونے، بھیݨ آہدی ہے، کیوں رونے؟ سید آہدے، سچ پچھدی ہیں تاں گھٹ میݙا سجاد ہی کوئی نہیں۔ واہ بھائی واہ، اللہ بھائی وسدا رہے۔ بی بی آہدی، اگر چارے ویندن دین کیوں نہیں بچدا؟ سید آہدے، دین بچاوݨ کیتے ݙو چیزاں دی اشد ضرورت ہے۔ کیڑھی کیڑھی شے؟ سید آہدے، میݙا سر، تیݙا برقع۔ اے جیڑھیاں پردہ دار ماواں بھیݨاں ٻیٹھیاں ہن، جملہ اے سمجھیسن، بھرا دو ݙیکھ کے آہدی ہے، گھبرا نہیں، چادر ہݨے لہا ݙیندی آں۔ بی بی آہدی ہے، رو نہیں، توں سر ݙے ݙے، بھیݨ چادر ہݨے لہا ݙے۔ کوشش کر، ہنج پنݨی پوندی ہے بابا۔ اے چارے ویندن، نہ سر ویندے، نہ چادر۔ ہائے او حوصلہ علی دی دھی تیݙا۔ تڑپی حسین، مشورہ میں ݙیندی آں، عمل توں کر۔ ݙے مشورہ، آہدی ہے، ایویں نہیں۔ اے جنہاں دا ناں چاہیے نا، انہاں کوں کرسیاں تے ٻلہا۔ بابا پہلے نمبر تے حنفیہ، ݙوجھے نمبر تے مسلم، تریجھے نمبر تے عباس، چوتھے نمبر تے سجاد۔ ہاں بھیݨ ݙے مشورہ، آہدی ہے، سچ پچھدیں، نانے دی ذری کلی ہے۔ توں ہک چھوڑ آئیں، میں ݙو روندیاں چھوڑ آئی ہاں۔ میݙی منیندیں، حنفیہ کوں وطن بھیج۔ میں ہݨ سوچیندا کھڑاں چاچا میں کیڑھا لفظ چھوڑیساں، کیڑھا پڑھساں، منزل اتنی لمبی ہے مصائب دی۔ ݙوجھے نمبر تے تڑپ کے پئی آہدی ہے، ݙوجھے نمبر تے آپ آکھئی 80,000 خط آ ڳئے کوفیاں دا۔ جلدی کر، مسلم کوں وکیل بݨا کے کوفے بھیج۔ ساری مجلس اچ میں تیݙی منت کراں تاں میں سید ہی نہ۔ رووݨ آلے او، تریجھے نمبر تے عباس دی واری آئی ہے۔ عباس ݙٹھے طریقے طریقے نال بھیݨ بھرا پئے نکھڑیندن۔ رووݨ آلے او، سروں عمامہ لہیندا ہے، اتھاں ہے جتھاں 4 سالاں دی سکینہ کھڑی ہئی۔ عمامہ قدماں تے رکھ کے آہدے، لڑدا نہ، منت لا۔ صدقے، صدقے جی بابا۔ صدقے بابا، صدقے۔ میݙا ایہو لفظ ہے جیڑھی ایݙی قدر کیتی ہوئے۔ غربت ݙیکھ عباس دی، بابے کوں آکھ، میں لڑساں نہیں، میکوں نکھیڑے نہیں۔ آہدے میں بھیݨ بھرا توں نکھڑ کے بچݨا کوئی نہیں۔ بھرا دو ݙیکھ کے آہدی اے لکھ تھی ونڄیں رو نہیں، تیݙے بغیر میں کوئی آپ بچݨ لڳی ہاں۔ غازی اے برقع میں تیݙے سہارے تے پاتے۔ حسین آہدے مشورہ ݙے انہاں دا کیا کرݨے؟ بی بی آہدی اے ہک دی ضمانت توں چا، ہک دی ضامنہ میں پئے ویندی ہاں۔ سید آہدے کہیں دی ضمانت چیسیں؟ آہدی علماں آلے دی ضامنت۔ بھیݨ دیاں ڳسنیاں چم کے آہدے سوچ کے ضمانت چا، کل میں آکھاں خیمے پاٹے رووے نہیں۔ کیا بات ہے یار، کمال ہے۔ تساں ربط آلی مجلس سݨدے ہو۔ بی بی آہدی ضمانت ݙیندی ہاں، چپ کر کے کُس ویسی۔ سجاد دا توں ضامن ہے حال یا میں ضامن؟ ممبر دی قسم ہے، ہتھ ٻنھ کے آہدی ہے سردار حسین، امام بھرا، توں ہی سوچ کے ضمانت ݙے۔ جݙاں شرابی آکھسن زینب کیڑھی ہے، ایکوں آکھ تیں لڑݨا نہیں۔ او رووݨ آلیو، حسین سجاد ݙیکھ کے آہدے ضمانت چینداں، توں لڑیں نہیں۔ واہ بھائی واہ، سارا تیاری، سارے رلے کرو نا یار، سارے رلے کرو۔ صدقے بابا۔ توں لڑیں نہیں، نہ لڑساں۔ حنفیہ بھرا وطن ٹر ونڄ۔ تفصیل دا وقت نہیں رہیا، ٹر پئے۔ مسلم کوفے ونڄ۔ وفا ݙیکھݨی ہے خان سر آلے۔ حسین آکھے کوفے ونڄ، قدماں تے ہتھ لا کے آہدے اتھاؤں ونڄاں یا خیمہ چوں تھیندا ونڄاں؟ سید آہدے خیمے ونڄ۔ میں اتنی محنت بابا امام حسین دی قسم نیاز خان میں ستر واسطے کیتی۔ خیمے ونڄ، جیڑھی جوڑی پتراں دی ڈھیر پیاری ہے۔ نال لا کوفے ونڄ، حالات جیویں ہوون، میݙو خط لکھیں، میں بھیݨاں نال رلا کے آوے۔ چپ کر ڳئے۔ حسین دا وکیل غازی دے بھیݨ دے دروازے تے آ کے رُنے، آہدے حسین میکوں آکھئے تیں کوفے ونڄݨے۔ بی بی آہدی ہے جݙاں حسین آکھئی وت خیمے کیوں آئیں؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ، میں قسم چائی ہے بابا، انہاں لفظاں واسطے محنت کیتی ہم۔ ہک پتر اپݨے حصے دا، ہک میݙے حصے دا تیار کرا۔ بی بی آہدی ہے خیمے دے ٻاہر انتظار کرو، میں تیار کریندی ہاں۔ میݙا بچپن ہئی، مائی کھنڈو والا امام بارگاہ، اساں نویں نویں بکھر آئے ہاسے بابا۔ مجلس تھئی ہئی، بابے نیاز حسین شاہ بہل والے دے درجات بلند ہوون۔ امام حسین دی قسم ہے، میں اکھاں نال پہلی دفعہ عزاداراں کوں ٹکراں مریندا ݙٹھا ہئی۔ مجلس مکݨ تے آ ڳئی ہئی، میں پہلے دفعہ اتنا گریا اپݨی زندگی وچ بابا ݙٹھا ہئی۔ میں بالکل ایویں سامݨے ٻیٹھا ہم، انہاں ہک لفظ پڑھا ہئی، انہاں آکھے خیمے دے وچ سڄوں ماسیاں کھڑائیاں نس، کھٻوں پھپھیاں کھڑائیاں نس، بھیݨاں کھڑا کے نال آپ کھڑ ڳئی ہے۔ انہاں پڑھئے ماواں، پھپھیاں، ماسیاں، بھیݨاں دے ݙیہدے۔ ایہو لفظ ہے بی بی، جیویں میں چاہندا ہاں میں پڑھ کے۔ اے ایہو لفظ ہے جیں تے عزاداراں ٹکراں ماریاں، میکوں اڄ وانگوں یاد ہے۔ انہاں فرمایا، ای بھیݨاں دے ݙیہدے، ماواں دے ݙیہدے، پھپھیاں دے ݙیہدے، ماسیاں دے ݙیہدے، وݙے کوں ہکے دفعہ چولا پوا کے مطمئن تھی ڳئی۔ او پئے پڑھدے ہن، چھوٹے کوں نو دفعہ پوائی اس، وت لہائی اس، مطمئن نہیں تھئی، آہدی ابراہیم، بٹݨ انج کھلدے نی۔ صدقے، صدقے کراں تیاری۔ اللہ بھائی واسطے، بابا حوصلے نال کھڑا پڑھدا۔ جی بابا، بٹݨ انج کھلدے نی۔ آہدی ابراہیم گھبراویں نہیں، اے ماسیاں کھڑیاں نی، اے پھپھیاں نی، اے بھیݨاں نی تے میں ماء۔ ہک دفعہ پھپھیاں ماسیاں دے سامݨے چولا لہائی سہی، وت پائی سہی۔ اوئے رووݨ آلیو، ہتھ بٹݨاں دے نیڑے نے دے ہتھ کانب ویندے نا۔ ماء جو آئی ہک ہک پردہ دار دو ݙیہدی ہے، رو کے آہدی ہے جیڑھا ماء دے سامݨے نہیں لہا سڳدا۔ آہدی ہے اللہ ڄاݨے میݙا بچڑا قاتل دے سامݨے۔ دا اڄ تاں ایݙا سوہݨا ماحول بݨا چھوڑے۔ اللہ ڄاݨے میݙا ٻچڑا قاتل دے سامݨے کیویں لہسی۔ بابا بند واسطے محنت کر آیاں۔ تڑپ ڳئی ہے، ونڄو میݙے لال امان، میݙی حوالے رب دے۔ خان شہر آلے اوں رنگ دا ویݨ کراں جیڑھے رنگ دا ویݨ تہاݙا علاقہ پسند کریندے۔ تیاری کوں دیر ہوئی، ٻاہر مسلم روندا کھڑا ہئی، میݙا لال اڳے تاں تیاری کوں ایݙی دیر کݙاں نہیں تھئی۔ خان شہر آلیو، وݙا چپ ہئی، چھوٹا رو کے آہدے بابا نہیں سمجھ آندی۔ اڄ وکھرے رنگ وچ اماں پیار کریندی۔ صدقے۔ بابا نہیں سمجھ آندی او، اڄ وکھرے رنگ وچ اماں پیار کرے۔ کیویں؟ سجاد ملنگ کیویں؟ بابا نس ہنجوں سکدی او، میݙے والاں تے جݙاں کنگھیاں نے۔ جیڑھا صاحب اولاد ہے، سطر اوندے واسطے ہے جی بابا۔ بابا نس ہنجوں سکدی او، میݙے والاں تے جݙاں کنگھیاں نے۔ یا زہرا۔ جی بابا۔ اچا رنائی حسین دے وکیل دا چھوٹا پتر رو رو کے آہدے، بابا پتہ نہیں کیوں کئی وار پوا چولا میکوں کئی وار لہیندی۔ صدقے۔ بابا میکوں آہدی ہئی انج بٹݨ کھلیندن چولیاں دے ول ول سمجھیندی۔ انج بٹݨ کھلیندے چولیاں دے ول ول سمجھیندی۔ خیر، علی دی دھی دی چادر دا درد ہر عزادار دے دل اچ ہے۔ خان شہر آلیو، میݙا کوئی ذاکری دعویٰ نہیں۔ تہاݙا بھرا، تہاݙا ٻال پتر ہاں، او ویݨ کراں جیڑھا زندڑی توں ڈھیر پیارا ہے۔ ممبر دی قسم ہے، حسین دا وکیل ٹرݨ لڳا ہے، اللہ ڄاݨے کیڑھا خیال آیس، غازی دے ناں سݙ ماریس۔ غازی جلدی نال آئے، عباس دے سڄے بازو تے بوسہ ݙتس، رو کے پیا آہدے غازی تیݙے نال ہے پور، وہ شریفاں دا ناں ݙینہہ کوں سفر۔ میں کیڑھا مصائب پڑھاں، رووݨ، رووݨ۔ جی بابا، جی بابا، حق کیویں بݨدا ہئی؟ رنے تے پیا آہدے غازی تیݙے نال ہے پور، وہ شریفاں دا ناں ݙینہہ کوں سفر۔ غازی تیݙے غیرت مند کل فوجی ہن، ہر ہک کوں صبر۔ رووݨائی میݙو ݙیکھے۔ رڄ رنائی حسین دا وکیل، رو کے پیا آہدے غازی صبر ہی ݙیواویں، سفر ݙینہہ دا نہ کراویں، ہکا منت لاویں ناموس دا غازی، جتھاں لفظ آوے سر تن دی بازی۔ میݙو ݙیکھے، آہدے توݨے اپݨی بھیݨ تھی قید ونڄی نہ زینب قید۔ او توݨے اپݨی بھیݨ، او توݨے اپݨی۔ جی بابا۔ میں لکھ دفعہ جئیں آکھے صبر کریں، جئیں حوصلے دا درس ݙتے، اوہو مسلم پیا آہدے ناموس دا غازی، جتھاں لفظ آوے سر تن دی بازی۔ او توڑے اپݨی بھیݨ تھی قید ونڄی، نہ زینب قید، قید کراں۔ تساں ابتدا اچ تاں سوہݨا ماحول بݨائے۔ میں خان جی سوچیندا کھڑاں، جنہاں دی میں شہادت پڑھݨی ہے، میں انہاں دی کیڑھی غربت توں شروع کراں۔ پیو سما کے ٹر ڳیا۔ میں امیر مسلم دی تہاکوں ہک دعا سݨینداں۔ ٹھیک۔ میں تہاکوں دعا سݨینداں۔ جݙاں پتراں کوں سمائس نا، خان سر آلے ݙو پیو ایہو جیہاں گزرن، جنہاں چھیکڑی ٹائم اولاد دے نیندر دی دعا منگی۔ ہک حسین ہے جیں چھیکڑی ٹائم معصومہ دے نیندر دی دعا منگی۔ ݙوجھا وی حسین دا وکیل۔ کوفے دے وچ جݙاں کلہا رہ ڳئے نا، تے قاضی شریح دے دروازے تے آیا کھڑے۔ آہدا کھڑے، قاضی، میں تیکوں انج نہ آہدا میکوں گھر داخل کر۔ میں تیکوں نہ آہدا میکوں رہݨ ݙے۔ منت لا میݙے پتراں کوں گھر داخل کر چا۔ دروازہ بند کریں چا، ویلک اچوں ݙیہدا راہویں، میں او سامݨے آلی ڳلی دا موڑ مڑ ونڄاں نا، میݙے پتراں کوں چھوڑ ݙیویں۔ میݙی طبیعت ڄاݨدے ہو، میں ڈھیر منت نہ کریندا، میں کوشش کریندا لفظ پہنچاواں۔ ہک دعا منگی کرو خان جی، انشاءاللہ پتر چنڳے ہوون۔ ہݨ پیو روندا کھڑا ہے قاضی دو ݙیکھ کے، چھوٹے پتر دی اے حالت۔ پیو دو ݙیہدا کھڑے، پیو روندا کھڑے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، جیلے منتاں کریندے، منیندے تاں ہن نہیں۔ بابا، اے منیندے نہیں، منتاں کیوں کریندے؟ بابا، تیکوں ایہو ݙر ہے، بابا، تیکوں ایہو ݙر ہے، اساں نکھڑسوں کیویں؟ زندگی موت، میں ہر مجلس اچ آہداں، وس اچ ہوندی مومن پتہ نہیں کݙݨ دے اے مصائب سݨ کے مر ڳئے ہوون ہا۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، بابا، او اوں نکر تئیں، اوں موڑ تئیں ساکوں چئی ڄل۔ بابا، اتھاں ونڄ کے ساکوں مٹی تے ٻلہاویں چا۔ بابا، توں انج ٹر پوویں، اساں پتر انج ٹر پوسوں۔ بابا، وعدہ پئے کریندے ہیں، نہ توں مڑ کے ساݙو ݙیکھیں، نہ اساں پتر تیݙو ݙیکھوں۔ جی بابا، نوکر ہاں۔ ہو، ہو، ہو۔ پیو سمایا، سما کے دعا منگی اس، میݙا اللہ، میݙے پتراں کوں نندر آوݨے، انہاں دی اکھ تݙاں کھلے جݙاں یتیم تھی ڳئے ہوون۔ دعا قبول تھی ڳئی، اکھ اوں ویلے کھلی نے جݙاں پیو دے پیراں چ رسی آئی۔ ہک ہک ݙینہہ اچ کتنے کتنے مجلساں سݨدے ہو۔ قدیمی عزادار ہو، میݙے لفظ دا مل پوائے ماما۔ صبح the time تھئے، بس میں ایہو کجھ پڑھ سڳداں، گرفتار تھئے۔ کوفے دیاں ڳلیاں چ اعلان تھئے، لوگو، ٻال قیدی ہن۔ نواں اعلان آئی، نواں۔ ہݨ چوک تے کوئی نواں اعلان تھیوے، بڑا رش لڳ ویسی۔ نواں اعلان آئی، ٻال قیدی۔ کوفے دے بازار اچ کئی ہزار لوگ کٹھے تھئے۔ کوفے دی وستی عورت ہے، روایت کریندی ہے، آہدے میݙا گھر ہے کوفے بازار دے وچ، عین سینٹر اچ۔ آہدی ہے، میں تقدیر دی ماری دے پتر دا ناں ہی ابراہیم آئی۔ ایندی سیٹنگ کرائے بابا۔ میݙے پتر دا ناں ابراہیم آئی۔ آہدی ہے، میں سݨے ٻاہروں گھوڑاں دے ٹاپاں دی آواز آئی ہے، زنجیراں دے چھݨکار ہن، تلواریں دیاں لیٹاں نکلیاں۔ آہدی ہے، میں سڄے کھٻے ݙٹھے، میکوں میݙا پتر نظر نہیں آیا۔ آہدی ہے، میں تڑپ ڳئی ہاں، میں ہکل ماری ہے، میں آکھیا، ابراہیم۔ آہدی ہے، میں مر ڳئی ہاں، میں ہکل نہ ماری ہووے ہا، میکوں اپݨے پتر جواب نہیں ݙتا۔ چھوٹا شہزادہ رو کے آہدے، اماں، بابا مارا ڳئے۔ اماں، اساں تے ٻہوں ظلم پئے کریندن، اماں، ساکوں گھوڑاں نال صدقے۔ صدقے۔ جی بابا، میں تیاری کریندا۔ منزل لمبی ہے مصائب دی، میں 5 منٹ ڈھیر پڑھ ونڄاں تاں ناراض نہ تھیوے جو لاہور دی ملکہ دے حصے دا مصائب ہے۔ خان سر والے قیامت دا منظر، مشکور داروغہ روایت کریندے۔ آہدے عید دی رات ہئی، میں ہر کہیں کوں کھاݨا ݙے آیاں۔ آہدے جتنے قیدی ہن، میں انہاں کوں کھاݨا ݙے آیاں۔ میکوں ݙو قیدی بھل ڳئے۔ توں چپ کر ڳئے، میں لفظ تبدیل کراں، مشکور آہدے میں جواناں کوں ݙے آیاں۔ میکوں کم سن ٻال بھل ڳئے۔ آہدے میں صحت مند جتنے ہن ݙے آیاں، میکوں بیمار بھل ڳئے۔ بے ساختہ طور تک ہے تھیسی، تیکوں سمجھ آ ڳئی۔ آہدے میں امتیاں کوں ݙے آیاں، میکوں بتول دی اولاد بھل ڳئی۔ آہدے میں گھر آ کے ستاں، ادھ رات ویلے میݙے ویڑھے چوں آواز آئی ہے، مشکور، میں تیݙے گھروں خالی ول ونڄاں؟ آہدے میں تڑپاں، میں ٻاہر آیاں، میں ݙٹھا میکوں نظر کوئی نہیں آیا۔ میں سمجھا میݙا وہم ہے۔ آہدے میں ولا آ کے بستر تے ستاں، ہݨ ویݨ تبدیل آئی، مشکور، اڳے میکوں امت خالی ولائے۔ میں تیݙی حویلی، تیݙے گھر اچوں خالی ول ونڄاں؟ آہدے میں سمجھ ڳیاں کوئی ایݙی باعصمت پردہ دار ہے جیکوں میݙیاں اکھیں نہیں ݙیکھ سڳدیاں۔ بیوی کوں جڳایس، ونڄ ٻاہر پتہ کر آ۔ اے کون بی بی ساݙے ویڑھے چ روندی ہے؟ یار توں چپ کر ڳئے، جیڑھے ویلے پردہ دار اچانک اٹھی کے ٹرے، پہلے نعلین پیندی ہے۔ وت خان جی سر تے چادر کریندی ہے۔ ایندی بیوی نعلین پا کے چادر کر کے ٹری ہے، ولی ہے، نہ چادر ہئی، نہ پیریں نعلین ہئی۔ مشکور دے قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، توں سردار ہیں، منت پئی کریندی ہاں، محمد دا کلمہ چھوڑ ݙے۔ پتہ نہیں کیڑھا بندہ ہائے نہ کریسی۔ مشکور آہدے، کیہو جئی ڳلاں پئی کریندی؟ رو کے آہدی ہے، سچ آہدی کھڑی ہاں، جیندا کلمہ پڑھدا ہے، اوندی دھی تیݙے ویڑھے چ روندی ٻیٹھی۔ صدقے، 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 اللہ بھائی وسدے رہو بھائی۔ اوندی دھی تیݙے ویڑھے چ روندی ٻیٹھی ہے۔ آہدے پچھا ہاوی کیوں روندی ہے؟ میں پچھا، میکوں آکھس مشکور کوں آکھ، میݙے پتراں دا کیڑھا قصور ہے؟ انہاں کوں بکھا سما۔ مشکور آہدے میݙے ذہن اچ چاٹ لڳی ہے، میں آکھیا جلدی کر۔ بتول کول معافی گھن ݙے، کھاݨا ہی تیار کر ݙے۔ او صاحب اولاد آہدے ݙو سکے بھرا قید ہن۔ ایندی بیوی ہک برتن اچ کھاݨا تیار کیتا ہے۔ میں پڑھ ڳیاں، توں سݨ ڳیاں، توں برداشت کر ڳئیں۔ اے مشکور بیوی دے چہرے تے ݙٹھا ہے۔ تیکوں کئیں آکھا ہک برتن اچ؟ آہدی تیں نہیں آکھا سکے بھرا ہن؟ ممبر دی قسم، بیوی دو ݙیکھ کے آہدے ہن سکے، وݙا وکھرے ویݨ کریندا ہے، چھوٹا وکھرے ویݨ کریندا ہے۔ ٻیٹھے کوئی صاحب اولاد ہے کرݨ والا، رو کے آہدے وݙا پیو دے ناں ہکلاں مریندا ہے، چھوٹا ماما، اماں، شاباش بھائی، شاباش بھائی، چھوٹا سارا ݙینہہ اماں اماں کر کے روندے۔ رووݨ والے کھاݨا تیار کیتس۔ تے ایں چا کے، میں بڑی کوشش کریندا کھڑاں، میں جلدی منزل تے پہنچاں۔ بھڄ پئے، اپݨے آپ کوں آہدا آندے بڑے کریم ہن۔ میں کھاݨا ݙیساں، میکوں معاف چا کریسن۔ وݙے شہزادے دے زندان دا دروازہ کھولس۔ توں چپ کر ڳئیں، دیوار نال متھا لئی کھڑے۔ رو کے آہدا کھڑے، کتھوں گھن آواں پردیس اچ اماں؟ پتہ نہیں کیڑھا بندہ ہائے کریسی، کیڑھا ماتم کریسی۔ مشکور آہدے، شہزادہ کھاݨا کھا۔ آہدے، چاچا انصاف کر، پردیس اچ جنہاں دے بھرا مر ونڄن، او کھاݨے کھاندن؟ ملنگ ایݙی سوہݨی ہائے کیتی وے۔ اللہ مان، کئیں آکھئی بھرا مر ڳئے؟ آہدے، چاچا اڄ فجر دی نماز پڑھی ہے، میں پچھے، میں آکھیا، ابراہیم طبیعت دا کے حال ہے؟ میکوں آکھس، تپ دا زور ہے۔ ظہرین پڑھ کے میں پچھے، طبیعت دا کے حال ہے؟ میکوں آکھس، ساہ اٻاہلے تھیندے ویندن۔ آہدے، چاچا اڄ مغربین دے بعد دیاں میں ہکلاں مرینداں، میکوں جواب نہیں ݙیندا۔ چاچا میں پردیس وچ اجڑ ڳیاں۔ ماتم واسطے جڑا ٻیٹھے تاں سݨے، مشکور نال لئے، زندان دا دروازہ کھولنے۔ آون حالت سجدہ چ ستا ہوئے۔ اتنے تک بابا میں کتنا جلدی جلدی آیاں۔ ایں لفظ تک میں پہنچݨا ہئی۔ ممبر دی قسم مشکور تڑپے، نبض تے ہتھ لائے، شہزادہ، تیݙا بھرا جیندا ہے۔ توں آکھ، میں کوئی حکیم سݙ آواں؟ توں چپ کر ڳئیں۔ وݙا شہزادہ ہتھ ٻنھ کے آہدے، چاچا، دنیا دے حکیم علاج نہیں کر سڳدے۔ میں آکھیا نا، میں سطر بڑے حوصلے نال پڑھساں۔ آہدے، شہزادہ، علاج کون کریسی؟ آہدے، ݙسینداں، وعدہ کر، ماریں نہیں۔ آہدے، نہ مریساں، ݙسا۔ ہتھ ٻنھ کے آہدے، چاچا، اللہ واسطے ݙسا، تیݙے گھر آلی ہے؟ ایݙی سوہݨے ہائے کیتی وے۔ مشکور آہدے، تہاݙی نوکرانی کنیز موجود ہے۔ آہدے، چاچا، اڳلا سوال، غیرت مند واسطے موت ہے، میکوں اے ݙسا، تیݙیاں دھیاں ہی ہن یا کوئی نہ؟ مشکور آہدے، تہاݙیاں ݙو نوکرانیاں ہن۔ اسمان دو منہ کر کے آہدے، اساں ہی ݙو روندیاں چھوڑے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، اللہ بھائی وسدا رہویں، اللہ بھائی وسدا رہویں۔ حماد خان، بڑی قبولیت آلی مجلس ہے۔ اے بانیان دا خلوص ہوندے، تیرے دل دا درد ہوندے۔ رووݨ آلے او رنے۔ چاچا گھر لڳا ونڄ۔ گھر آلی کوں گھدی آ، او ماء بݨ پووے۔ تیݙیاں دھیاں بھیݨیں بݨ پوون۔ میݙا بھرا ہݨے جاڳ پوسی۔ ہݨ ہائے نہ کریسیں، کݙاں کریسیں؟ بھڄ پئی ہے۔ اپݨے آپ کوں آہدا آندا ہے، جلدی نال ویساں، بی بی ستی پئی ہوسی۔ اوکوں جڳیساں، اوکوں آکھساں، جنت سستی تھی ڳئی ہے۔ توں چپ کر ڳئیں، سوچیندا ویندا ہے، ستی ہوئی ہوسی۔ دروازے تے ہے، دھیاں کوں نال لئی کھڑی ہے۔ سر تے چادر کوئی نہیں تے رو کے آہدی کھڑی آں، میں راہ ݙیہدی کھڑی آں، مشکور نہیں پیا آندا۔ مشکور آہدے، کیندے نال ڳلاں کھڑی کریندی؟ رو کے آہدی، توں ٹر ڳیا ویں، اوہا بی بی ولا میݙے ویہڑے چ آئی ہئی۔ میکوں ہتھ ٻنھ کے آہدی ہئی، دیر نہ کریں، متاں میݙی دھی دا پتر۔ شاباش، شاباش، ماء حسین دی تہاݙے تے راضی ہووے۔ ٻہوں سوہݨے آنسو آ ڳئے، نال لایس زندان دے دروازے تے، دروازہ کھولس، ماء اندر داخل تھیوݨ لڳی ہے۔ چھوٹی دھی آہدی ہے، بابا ناراض نہ تھیوو، پہلے میں ونڄاں۔ کیوں میݙا لال؟ رو کے آہدی ہے، بابا میں ݙیہدی آں پردیس اچ جنہاں بھراواں دی بھیݨیں نال نہ ہوون، جنہاں دیاں ماواں نال نہ ہوون، او مٹی تے سمدے کیویں؟ اندر داخل تھئن چاچا، قیامت دا منظر ہئی۔ پہلے ماء اڳاں ودھی ہے، ابراہیم، ماء ملݨ آئی ہے، نہیں جاڳا۔ توں چپ کر ڳئیں، وت وݙی بھیݨ اڳاں ودھی ہے۔ ابراہیم، اکھیں بھال، بھیݨ ملݨ آئی ہے۔ چھوٹی رنی ہے تے رو کے آہدی ہے، میݙے بھرا کوئی نہیں، اتنا پتہ ہے جڳاوݨا کیویں؟ آہدی ہے، جڳا۔ اڳاں ودھی ہے، سڄے پیر دی تلی تے بوسہ ݙے کے آہدی ہے، جاڳ نہ جاڳ، پردیس اچ بھیݨ عید منگݨ آئی ہئی۔ میکوں ممبر دی قسم ہے، ٻئی ودھا کے آہدے، دیر نال آئی ہیں، بابے دی لاش بازار اچ ودی رلدی ہے۔ اوں ویلے آئی او جݙاں اساں یتیم۔ شاباش، شاباش، ہائے کر کے رووݨا۔ جی کراں بابا، جی کراں بابا۔ امام حسین دی قسم ہے، ہک لفظ ہی ضائع نہیں تھیا۔ توں میرے نال ہی سفر پیا کریندیں۔ بابا، اکھ کھلی ہے نا، اے پتر نہیں، مشکور دی دھی ہے۔ ہتھ ٻنھ کے آہدی، بابا، اے کوفے والے ساݙا کیا کریسن؟ بابا، جو تھیسی نبھیسوں۔ بابا، انہاں کوں چھوڑ ݙے۔ بابا، اے کݙاں تاں ماء کوں ونڄ ملسن۔ بابا، ایندیاں بھیݨاں، ایندی ماء تیکوں کتنی دعا کریسی۔ اس علاقے والے، مشکور قیداں رہا کیتیاں۔ ہݨ میں ایہو کجھ مختصر کر سڳداں، ارمان ہے حالے ٹائم ہوندا۔ خان سر والے، مشکور قیداں رہا کیتیاں۔ ہݨ میں تیݙے کول پچھداں، تقدیر وطن تے ونڄݨ ݙتے؟ نہیں ونڄݨ ݙتا بابا۔ تقدیر گھن آئی ہے حارث دے گھر۔ اللہ ایندیاں نسلاں قطع کرے۔ جیڑھی کنیز گھن آئی نا، اوں حارث دی بیوی کوں آکھا ہے، متاں سمجھیں مسلم دی جوڑی ہے۔ آہدی ہے، کون ہے؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، اے محمد تے ابراہیم نہیں، اے حسن تے حسین تیݙے مہمان ہن۔ بابا ہاں نہ لایس، چوٹیاں دھوئیاں نس۔ میں کیسٹ اچ سݨا ہئی، غلام عباس خان ناہرے والے دے درجات بلند ہوون، او پئے پڑھدے ہن، بی بی چوٹیاں دھوئین۔ ایں پردہ دار نے چوٹیاں دھوئین۔ او پئے پڑھدے ہن، ایݙا ظلم تھیا ہویا ہئی نا شہزاداں دے سراں تے۔ اے پاݨی پیندی ہئی، جن پاݨی ویندا ہئی، زلفاں نال ویندیاں ہن۔ واہ بھائی واہ، اے جنہاں سمجھ کے ہائے کیتی ہے بابا۔ شالا کہیں غم وچ ہائے نہ کرو۔ جن پاݨی ونڄے ہا، زلفاں خان سر والے نال ونڄن ہا۔ زلفاں دھوئیاں لس، کھاݨا کھوایس، اتلے مکان تے گھن آئی ہے۔ ہک بستر بݨا ݙتے، شہزادے سمݨ لڳن، رو کے آہدی ہے، پاݨی نال رکھی ویندی ہاں۔ منت لوائے، راتی اچا نہ روائے، متاں میݙے گھر والے کوں پتہ لڳ ونڄے تے میں تہاݙی نانی کوں کیڑھا منہ ݙکھیساں۔ بابا جندرا لایس، جندرا لا کے چراغ بند کیتس۔ آ ٻیٹھی۔ ادھ رات ویلے کمینہ ابن کمینہ گھر آئے۔ ایں کھاݨا ݙتا، ایں آکھیا، تݙاں کھاساں جݙاں حسین دے ٻچڑے، حسین دے وکیل دے ٻچڑے لبھسن۔ اے آہدی، تہاکوں شرم نہیں آندی؟ جیندا کلمہ پڑھدے ہو، اوندی دھی دے وال کھلیندے ہو۔ خان سر والے، مصائب ہݨ شروع پیا تھیندا ہے۔ آج جگر رکھدیں، اولاد رکھدیں، تیرے تئیں لفظ پہنچاواں۔ نکے شہزادے کوں خواب وچ بابا ملئی۔ بابا بابا کر کے اٹھے، رووݨ آلے، وݙا بھرا منہ تے ہتھ ݙیندا رہ ڳئے۔ تیر اوہو ہئی جیڑھا کمان وچوں نکل ڳیا ہئی۔ ایں کمینے آکھیا، اتلے مکان دی چابی۔ ایندی بیوی آہدی ہے، گم تھی ڳئی ہے۔ ایں پتھر چائے، ایں پہلا پتھر تالے تے مارے۔ خان سر والے، امام حسین دی قسم ہے، تالے تے نہیں پیا لڳدا۔ اے ماء دے جگر تے پیا لڳدا ہے۔ ماء 100 میل تے ہووے، پتر کوں بخار تھیوے، کنڈا لڳ ونڄے، ماء کوں پتہ لڳ ویندا ہے۔ توں چپ کر ڳئیں، ضرب ماریے، اتھاں رقیہ توں مصلیٰ چھٹ ڳئی ہے۔ غازی دو ݙیکھ کے آہدی ہے، غازی بھڄ آ، میکوں ایویں لڳدا ہے میݙا ابراہیم میݙے ناں ہکلاں ودا مریندا ہے۔ صدقے، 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 اللہ میں وسدا رہے بھائی۔ ساری مجلس اپݨی مرضی نال سݨی آئی۔ اے ہݨ میݙو ݙیکھیں، اندر اندھارا آئی بابا۔ اے کمینہ اے ایں طریقے نال اندر زمین تے ہتھ ودا مریندا ہوئے۔ ہݨ میں سید ہاں، میݙی جرات نہیں، میں زبان نال نہ پڑھساں، میں اشارہ کریساں۔ شہزادے اتنے تئیں ستے رہن جتنے تئیں ایندے ہتھ مٹی تے رہن۔ خان سر آلے، اے ہتھ چیندا ہے۔ شہزادے اٹھیندے آئن۔ میکوں ممبر دی قسم ہے، اتنا بلند گھن ڳیا ہے، انہاں دے پیراں تلوں زمین نکل ڳئی ہے۔ تیݙا پتھر جگر نہیں، جیڑھے پوڑیاں تے آئے ہیں، حرامی ݙوہیں ہتھ چھوڑ ݙتے نا۔ او خان سر آلیو، نکا شہزادہ مٹی تے جھڑے، وݙے بھرا دو ݙیکھ کے آہدا ہے، کوئی کپڑا ہی تاں ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی۔ صدقے بھائی، صرف اڳلے نہیں، پچھلے ہر مجلس زیادہ نال رل کرو۔ رووݨ آلیو، میکوں ممبر دی قسم ہے، ساری رات تھمبا نال محفوظ۔ ٻچاں کوں سمجھ نہ آئی، ایکوں تھمبا سݙیندن۔ ساری رات تھمبا نال محفوظ رکھس۔ انج رنگ دا محفوظ رکھس۔ ملنگ بابا، جیڑھے ماتم کر کے روندے پئے ہو، نہ چھوٹا شہزادہ وݙے کوں ݙیکھ سڳدے، نہ وݙا چھوٹے کوں ݙیکھ سڳدے۔ اچانک وݙا شہزادہ رونے، حارث اے ݙسا، اللہ دے ناں تے ݙسا، کہیں دور اچ ساݙے مامے غازی دا گھوڑا گھر گھن آیا ہوئے۔ ساݙا ماما علماں آلا نال آئی تاں ایں ستون نال گھوڑا ٻدھا آئی۔ گھوڑا ٻنھݨ دی دیر آئی، جیݙا بہادر آئی، ماما جھڑ پیا آئی۔ تیݙو ݙیکھ کے آکھا، یاد رکھیں، تھمبا نال حیوان ٻنھیندے۔ تیکوں آکھا، خیال کریں چھوٹے ٻال، شاباش۔ اللہ پائے وسدے رہو۔ میں بڑا انتظار کر کر کے پڑھدا کھڑاں۔ ہر عزادار نال شریک ہووے مکان اچ۔ قیامت دا منظر، تیکوں حسین دا واسطہ، میکوں جواب ݙیویں۔ اڳلی ݙیہاڑ کیڑھی آئی؟ ٻولو یار۔ عید دا ݙینہہ آئی۔ ممبر دی قسم، عید آلے ݙینہہ اتھوں پکڑا ہے جتھوں ماں کنگھیاں ݙیندی ہے۔ بندہ کیڑھا ہے جیڑھا ہے نہیں کریندا؟ 11ویں قدم تے ڳئے، وݙا شہزادہ رو پیا ہے، رو کے آہدے، کمینہ، تیݙے ݙوہاں ہتھاں دی جا میݙے سر تے بݨ پوسی۔ آہدے، حیا کر، میݙے بھرا دے وال چھوڑ۔ تھک نہیں بھائی، اللہ واسطے تھک نہیں۔ اٹھیے بابا، میں ہک ویݨ چا کراں، جتنے تک میں آکھساں نہیں، جنازے نہیں آݨنے۔ قیامت دا منظر ہی رووݨ آلیو، انوں اے منظر ہی، انوں منزل سوق یا منزل صراف تے ݙو تاریخاں ملدیاں، حسین دے ڈیرے لڳے ہوئے ہن۔ خان سر آلیو، عید آلے ݙینہہ ݙوہیں دھیاں مسلم دیاں حسین دے کول ہن۔ ماما عید مبارک۔ سید آہدے، کیا منگا ݙیواں؟ اے ݙساؤ، چادراں یا در؟ وݙی چپ ہئی، چھوٹی آہدی ہے، ماما پھر سڳدا ہے، ساکوں بھرا ملا۔ صدقے یار، صدقے یار، میں بڑا مطمئن کھڑاں۔ ساکوں بھرا ملا۔ سید آہدے، برداشت کریسو؟ ہاں ماما، برداشت کریسوں۔ حسین آہدے، ہاں، میݙے انگلیں دے درمیان ݙیکھ۔ رووݨ آلیو، بھیݨیں ݙٹھے، کمینہ کہیں لے وݙے کوں مریندا ہے، کہیں لے چھوٹے کوں مریندا ہے۔ وݙی چپ ہئی، چھوٹی آہدی ہے، ماما ہتھ اتھائیں رکھیں، اساں ماں کوں سݙی آؤں۔ رووݨ آلیو، ماں دے کول آئی ہے، آہدی ہے، بھڄ آ، ماما بھرا پیا ملے۔ صدقے، صدقے، تھک نہیں۔ اماں بھڄ آ، ماما بھرا پیا ملیندے۔ ماں آپ اوکھا مریندی ہے۔ کہیں کوں مارݨ ݙیندی ہے بابا؟ ماں آہدے، ݙیہدے ایں حرامی چھوٹے کوں مارے، چھوٹے کوں مارے، وݙے ہتھ ولدن۔ منت کیتی اس، ماں سݨی نہیں۔ رو کے آہدی، حسین توں امام ہے، منت لا، اے میݙے پتر دی آواز میݙے تک پہنچائیندے۔ میݙا پتر آہدا کیڑھا کیڑھا ویݨ کراں بابا، جیڑھا پتر ویݨ کیتے، اے ہتھ ٻدھے نیس، رو کے پیا آہدے، نہ مار ظالم اڄ دی ݙیہدا پیا، بابا پتہ نہیں کیڑھے لفظ دے انتظار اچ ہن۔ منبر دی قسم ہے، تڑپی اے ماں، حسین اے ݙسا اشارے کر کے میݙا پتر کے کھڑا دے۔ رنے حسین تے پیا دے۔ آکھے ویراں کوں کر کے اشارے، ایکوں آکھ ویرݨ منہ تے نہ مارے۔ رووݨ، رووݨ۔ جی بابا نوکراں، اے ݙسا میݙا پتر کے پیا دے، رنے حسین تے پیا دے۔ آکھے ویراں ارے آکھے ویراں کر کے، ایکوں آکھ ویرݨ منہ تے نہ مارے، رخسار زخمی کنڈ لال۔ نہیں، جیویں میݙا دل ہئی۔ بابا میں سمجھے ہر عزادار دی وساخت آہے تھیسی۔ تہاݙا ادھا مجمع جا خاموش بیٹھا ہے۔ ہݨ گھن آؤ بابا جنازے۔ اور رووݨ والے قیامت دا منظر ہے۔ ایں حرامی آکھے جلدی کرو، چولے لہاؤ، عمامے لہاؤ۔ منبر دی قسم ہے، چھوٹا شہزادہ وطناں دو ݙیہدے، وݙا بھرا رڄ رنے۔ ہویا کیا ہے، رو کے پیا دے۔ وطناں دیاں ویرݨ تانگھ چے آہدے ظالم چولا لہا چا۔ چے آہدے ظالم لہا چا۔ ارمان ہے ہوندی امڑی نالے، ارمان ہے۔ رووݨ خیر۔ کوشش کر۔ میں ہک کوشش ٻئی کرینداں۔ رووݨ آلیو، چھوٹے تے ݙیہدے، ایں حرامی وݙے شہزادے دے گردن تے تلوار چلائی ہے۔ منبر دی قسم ہے، لاش چا کے دریا دے حوالے کیتی ہے۔ چھوٹے شہزادے دی کیڑھی حالت ہے؟ دریا دی مݨ تے وݙے بھرا دے نال بھڄدا ودے، رو رو کے آہدا ودے، کیوں رخ بھرا توں ہݨ موڑ، چھوٹے بھرا کوں کیوں چھوڑی ویندے؟ صدقے۔ ماتم تاں کر سڳدے خان سر والا۔ ہݨ خیر، او رووݨ والے، او جنہاں کوں اڄاں سمجھ نہیں آئی، او میݙیاں پردہ دار ماواں بھیݨاں، جنہاں دی چھوٹی اولاد ہے، ویݨ انہاں واسطے پیا کرینداں۔ اتھائیں رکھائے چا بابا، اتھائیں رکھائے چا۔ میں قبولیت آلا ویݨ کراں۔ اے اڄ ہی پکی شاہ مردان دی مجلس نیٹ تے کھڑی ہے۔ بابا میں ویݨ پڑھا ہئی، مجلس مکݨ تے آ ڳئی ہئی۔ منبر دی قسم ہے، وݙے کوں آکھا ہئی سر جھکا۔ چھوٹے کوں آکھݨا نہیں پیا۔ وݙے بھرا آکھے جلدی آ، میں تیݙا راہ پیا ݙیہداں۔ منبر دی قسم ہے، چھوٹے شہزادے گردن جھکائی ہے۔ قاتل آہدے، میں تاں تیکوں گردن جھکاوݨ دا نہیں آکھا۔ قاتل دو ݙیکھ کے آہدے، ہݨ دیر نہ کر، وار جلدی۔ میݙا ویر تھک پئے، میکوں مار جلدی۔ صدقے، میݙا ویر تھک پئے۔ خیر۔ خان سر والے، پتھر جگر دا میں ذمہ وار نہ۔ کوئی ویݨ تاں ماء ہی کیتا ہوسی۔ جیڑھے ویلے حسین ݙکھائے عقیل خان، شاہ جی کوئی ویݨ تاں ماء ہی کیتا ہوسی، ماء ݙٹھا ہے، رو کے آہدی کھڑی ہے، عید وے میݙے ٻچڑے، عید وے میݙے ٻچڑے، عید وے میݙے ٻچڑے۔ اے تہاݙے سانبھ رکھے ہن کپڑے، تہاݙے سانبھ رکھے ہن کپڑے۔ آسیں ڳیاں نال ہنڈا، ہا ٻچڑے ولو وطنے۔ ٹھہر بھائی ٹھہر۔ رووݨ آلیو، جیڑھا اڄاں تائیں ہائے نہیں کر سڳا، نکا شہزادہ رنے، رو رو کے آہدے، ساݙیاں ونگریاں ونگریاں چوٹیاں۔ صدقے۔ ہاں، تیرے بعد کسے نہیں۔ رووݨ، رووݨ۔